ئەسسالامۇ ئەلەيكۇم، مۇھاجىرەتتىكى شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلار. بىز بۈگۈن جۇمھۇر رەئىس رەجەپ تايىپ ئەردوغاننىڭ كۇتۇپخانىسىدا زىيارەتتە. ماشائاللا، قاراڭلار، بىرىنچى قەۋەتتىن تا ئالتىنچى قەۋەتكىچە پۈتۈن كىتابلار، پۈتۈن دۇنيادىكى، خەلقئارادىكى ئەڭ مۇھىم بولغان كىتابلارنىڭ ھەممىسى بۇ يەردە باركەن. بىز ئىنشائاللا بۇ يەردىن ئۇيغۇرلارنىڭ كىتابىنى تېپىش ئۈچۈن تىرىشتۇق، ئاللا خالىسا. مانا قارايدىغان بولساق، قېرىندىشىمىز بۇ كىتابلارنى تېپىپ چىقتى بوغاي. بىسمىللاھىررەھمانىررەھىم. مانا بۇ يۈسۈپ خاس ھاجىپ نامىدا كىتاب، قېرىنداشلار. قۇتادغۇ بىلىك يۈسۈپ خاس ھاجىپ. بۈگۈن مۇشۇ كۈللىيەدە، كۈللىيە جامىيىدە مەسچىتنىڭ ئىمامى مۇشۇ يۈسۈپ خاس ھاجىپنىڭكى سۆزلىرىدىن سۆز قىلغان بولۇپ، ۋىدېئو ئېلىشقا قېرىنداشلىرىمىز ئۈلگۈرەلمەپتۇ. شۇڭا شۇ سۆزلىگەن يەرنى تاپىمىز دەپ، شۇ كىتابنى ھازىر تاپتۇق، ئىنشائاللا. مانا بۇ يەردە قارايدىغان بولساق، قېرىنداشلار، قۇتادغۇ بىلىك. ماشائاللا. قاراڭ، بۇ ۋەتەندىمۇ تاپالمايمىز يا بۇ كىتابلارنى. ئاللا خالىسا، مانا مۇشۇ يەرگە، يەنى ئۆيلىرىمىزدە مۇھىم ئەسەر كىتابلار بولسا، مۇشۇ جۇمھۇر رەئىس ئەردوغاننىڭكى كۇتۇپخانىسىغا ھەدىيە قىلساق، ئاللا خالىسا، ياخشى بولىدۇ دەپ ئويلايمەن. چۈنكى دۇنيادىن كەلگەن ھەممە ئادەم كۆرىدۇ ئەمەسمۇ؟ قۇتادغۇ بىلىكتە سۆز ياپى دەيدۇ. ئىنتايىن مۇھىم ئەسەرلەر، قېرىنداشلار. ئىنشائاللا. يەنە باشقا كىتابلار بولسا ھەدىيە قىلساق، بىز مۇشۇ يەرگە يەتكۈزۈپ بەرسەك بولدى، ئىنشائاللا. كېلەر قېتىم بىز ئۆزىمىزنىڭكى كىتابلارنى ئەكېلىمىز، ئىنشائاللا. مانا بۇ قۇتادغۇ بىلىك سېچمىلەر دەيدۇ. قولۇڭغا نېمە كىتاب كەلدى شۇ؟ Ne? يۈسۈپ خاس ھاجىپنىڭ قۇتادغۇ بىلىك. داۋامىدا 1000 يىل دېدى. ماشائاللا. ئاللا خالىسا مۇشۇ كىتابلارنى ئۇيغۇر كىتابخانىلىرىدىمۇ بېسىپ تارقىتىلىشى كېرەك. ھەم مايا قارايدىغان بولساق، قېرىنداشلار، باشقا ئۇيغۇرچە كىتابلارمۇ بار. ئاللا رازى بولسۇن. ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندىمۇ مانا مۇشۇنداق چوڭ بىر كۇتۇپخانا ئېچىشنى ئاللا سىلى بىزگە مۇيەسسەر قىلسۇن، نېسىپ قىلسۇن، ئىنشائاللا. قېنى ئۇيغۇرچە، ئۇيغۇرچە. مانا ھازىر بىللە ئىزدەيمىز. ئىنشائاللا تاپىمىز، قېرىنداشلار. نەدە بۇ ئۇيغۇرچە كىتاب؟ بىسمىللا، بىسمىللا. تاپتۇق ئىنشائاللا. قاراڭ قېرىنداشلىرىم. ئوغۇز قاغان داستانى. ئۇيغۇر تىلىدىن ئاساس. يېقىن ئەكېلەي. كۆردۈڭلار قېرىنداشلىرىم، ھە؟ مانا مۇشۇ يەردىكى ھەممىسى ئۇيغۇرلارغا ئائىت كىتاب، ئىنشائاللا. كۆرسەك بولىدۇ قېرىنداشلار. ئىنشائاللا باشقا كىتابلىرىمىز بولسا ھەدىيە قىلايلى، ئاللا خالىسا. بىزمۇ ئازراق ئۆيدە كىتابلار بار، ئۇنى ئەكېلىمىز. مۇشۇ جۇمھۇر رەئىس ئەردوغاننىڭ كۇتۇپخانىسىدىن ئورۇن ئالغىنى بەك مۇھىم ئىش بۇ. چۈنكى پۈتۈن دۇنيادىن كەلگەن ساياھەتچىلەر، سىياسەت ئادەملىرى مانا بۇ كۇتۇپخانىنى زىيارەت قىلدى، قېرىنداشلار. بۇ يادىمىزدا بولسۇن. سەل قارىمايلى. بۇنىڭ قۇتادغۇ بىلىككە تۈركىي تىللار دىۋانىغا بۇ كۇتۇپخانا ئىنتايىن چوڭ ئېتىبار بەرگەن. بۇ بەك مۇھىم، بىز ئۈچۈن مۇھىم بىر ئىش، ئىنشائاللا. ئۇيغۇرنى، شەرقىي تۈركىستاننى، شەرقىي تۈركىستاننىڭ ئەسەرلىرىنى تونۇتۇشقا بۇنىڭ ئىنتايىن جىق پايدىسى بار. كېيىن كۇتۇپخانىغا كەلگەن قېرىنداشلار، مۇشۇ رەجەپ تايىپ ئەردوغاننىڭ كۇتۇپخانىسىغا كەلگەن قېرىنداشلار ئۇيغۇرچە كىتاب بايان تاپالماي قالمىسۇن دەپ يەنە قايتا كەينىمگە ياندىم. مەن شۇ يەرنىڭكى ئادرېسىنى قېرىنداشلارغا دەپ بېرەي. ئىنشائاللا. مانا، P2. تۆپە قارايدىغان بولساق، P2 6908 نومۇرلۇق ئورۇندىن تاپساق بولىدۇ. چۈنكى ئالتە قەۋەت بەك چوڭ. نۇرغۇن كىتابلار تاپالماسلىقىمىز مۇمكىن. ئاللا ھەممىڭلار رازى بولسۇن. ئاللاغا ئامانەت.